قب بچه جان یا زرینه گفتنی دخترک بده همون دوره های پیش ده ای کار میبیه ای ماشینم تمیه فرویه طرفی خانه هم برم میگه که همون کوچه ده پران навор сохта шудагии бо дастгирии сайти 1xbet дариҷа коэффициентҳои зиёд ва бонусҳои гуногуна меёбем ки силкаш дар комментария. ҳамчунин агар бо промокоди ёвонӣ шумо регистратсия кунед барои пардохти аввалин тон 6500 рубл бонус медиҳанд. салому алайкум ҳаводорони шаҳр маҳмад ба ҳаматон тансиҳатӣ иҷи биё ма ишон хизматҳои шоиста кади ин саҳар масла мезанем маска маладес تو مسکه زدنگی مای شاگردات یک قصه نقل کرد قصه نوبتی درباره سیدعلی به اقلک بعد فیزیکای شهر محمد جان در خاک پاتون ببرم قصه که فارد محبت بیدار کنین در دل محبت نشیده است برادر زن میگیره یه هفته نیم هفته زندگی میگذره خسور نداشته یک خشتامن داشته یه روز سلوچین زوانوک میبیه داماد میبداره خشتامن ها سیدعلی جان کجا دی؟ این ای کار براموزم اما کجا رفتستم؟ خانه رفتستم تز بخیر خانه بیا تز بخیر خانه بیا می اینجا بلین چی کدم برای دامادی دوست دارم خیلی برادرم همه در آمیه ده دوازده خمه داره خشتامن خلط کرات که پوشیدگی پریچاسکا تا دیگه لو ده любой зод совета краскрышки دیگه думаю هم я нигоҳ мекунам меги здесь что-то не то кухни да мерам мешинан хулоса я пиёла чой блинчик млинчик дар ҳилоро мекунан гоҳ хуштоман хам меша я чиро меқаватону гурудон бутову гуфтам бехам меша гоҳ и поро болои и по гоҳ поро болои и по думод ҳамҷуру вазбуждат меша дига наметавонад чикор кунад дарав чой мехӯр аллоҳ акбар ҳамаҷон мерафтам мега не ҳамон спал нимада мега لامپوشکش سوخته همون علیش که مایلی یا لامپوشکی ما گیرم دروی دوم سویت گیرانه خشتمان هم خیلی تله میکنه خیلی خلاصه کار و بار میگذاره داماد میبه خانه خیلی زنه کار و بار زندگیش خطی دیگه همه خیلی اویلی فکر بلد چی گفتی چی کاشو سگیره کشیده او زنی حولی میه ای زنی حولی میه که میگه ها خدا زده با اقوام بیوین نو یافتی چی دیگه ما رو پیسر نمکنی میری او سنی حولی کلات خمی یه سنی حولی خیلی حقیقتی کار رو بگو چی گفتی دیگه این خواب همون خیلی در سر زدو میره گفته بگو حقیقتی کار رو بگو هیچی نمیگم تا میبخشم تا گفته تاش نمیبخشیم ها اینا خیلی نگاه کده سنی زنش تاش نمیبخشیم ها گفته او چکایی تر ما بگم یا سلام یا پیغام از نام بنده شهر محمد جانی یاوان برادرای عزیز قصه از طرف ما لایک ای جانب شما برای که یه دست صدا نمیبره مهربانی دو طرفه شوه لایک شپانده شوه قصه قب بچه جان یا زرینه گفتنی دخترک بده همون دوره های پیش ده ای کار میبیه ای ماشینم تمیه فرویه طرفی خانه هم برم میگه که همون کوچه ده پران هی کوچه ده پران میشه یا 5-6 تیر در شکمش میرسه بیچاره رو خست کاری میبیان میگیرن برنیسه میبرنشه سپسد بکننشه ای بین 15 سال میگذره یه روز درکه که بیچاره شده اوقات که ایسته دخترچش میده و میبیه وای آچی جان چاکت هیچی ما همونجا ششتم میزک کنم گفتم ای دوری ما تیر غلطی دسته تیر ها دختر جان بود یه وقتی خیلی قصه رو نقل میکنه 2 ساعت میزگره بچهش میدوم انا مخه وای آچی جانه مادرم حیران میشه چی گفت بچه جان ای وای فهمیدم بچه جان فهمیدم میزک که ای درو تیر پرید نه آچی جان من هم پشت خانه ده بودم چول ما همه خشکیده بودم ای دروش 5-6 تیر پرید آچی تو مامم اون همون جلسه دیگه بود مامم دینم رسید مامم مرد